سلام كميت وعلوز خبركم من خبركم انت خططتي دكتوراه هاب استوديو روحوس بعد تنساي نابلنا مدب دكتوراه هاب استوديو نجمر لنا نلومي دكتوراه هاب استوديو زعما هلو كونتات كوفيد 19 زملكتينا كنزرارب قدم غشانا كاب هاغراو موكس هوسبيتال اوروتا دكتور ساميل كفلايو دكتور ساميل كفلاي حفشاو حكيمي دكتور انكوا دحن مصاكا روحوس بعل امين غني الله سليمان سلاتي زغبركم لي ادمه اقديمه كمسجن نفاتو ما زعبنا هلو كنتات كوفيد 19 اب عالمنا اب زوبانا اب هاغرنا كنزراربينا تي كوفيد 19 هم نريو دلنا غناتي عالماو سغات كوينو يقطري زلو تفلالي هاغراتون معالتاوي قطر ملكفتن بزحمام زي قطرنا يزموتو زلو سباتنون فلاي بعل هند برازيل كراين كله ازيو اسكافنا هنا متصالو ازي حمام زي درو عامتو حليفو كم زنريو زلنا انا مزح لوطي اي مزغبني زلو كبالي كالافت سغاتنا يتحمامو حفشاو هونتاتو انتي مبلنا همتو كوننا زعما كوفيد 19 صبو كوفيد 19 كم زفلت انت غير ملكات تقسكايو قدم عامت كون تجمره تدغاغام غزيونا ماس ميديا بزعبا كوفيد 19 بزح غزي تزريبي ስለዚህ ትምድግጋም ነቲ ህዝቢ ነቲ ነቅሓቱን ነቲ አፍልጦን ዝያዳ ንምዕባይ ስለዝሕግዝ ትዘሎ ለውጣት ዝመጽኻኒ ንሱ ካብ ከመይ መንገዲ ከተሓስ ከም ዘለዎን አፋፍኖት ክበካ ስለዝኽእል ከመርስቲ ተተዛረብናሉ አገዳሲ ኮይኑ ስለስማዕ ናይ በሐቂ እንታይ ኮቪድ 19 ቫይረስ ኮይኑ ብስተፋለ መንገዲ ከመሓለፍ ይኽእሊት መሰረታዊ መንገዲ መተሐላፉ بقطاو ركبن كمون ناي سعال مسحومات مقلعن زمحالف عين حمام كخون كله እዚ حمام زي بزح غزي اب بزحات عدمه زدفو توساق حمام زلوم سبات زياده غدانتن حسيان كم زلو يغلصي كوفيد 19 ግን كم زبلنايو نحنت هاجر وين حنتي كفل هاجر طرح زوكل حمام يكونن عالمنا ملو اسفح فيو بزح حساب بو تغوري يلو زلهم موت كنزاربلو كمرستي ملعالو صبو يدغيمه سلازي زي كوفيد 19 ازيو اسغا حمامي ناي متحلاف تقولو ازيو لعليو بمسرته ناي متحلاف تقولو خاني بمتن كافتما قديمهم زنورو كفال زريناي كوفيد 10 كوفيد ناي كورونا فيروس ناي ملكافن ناي مغدان عقمو ترايلو زلو غزي يو زياده مالتي سلازي حمام زي بمسرته اسغانتو لومي اب قدم عيننا تغليصو منالبات كابتي 7.9 بليون حزب عالم 153 مليون حزب عالمي بز حمام زتلخيف زلو حساب تمال نبر غزي مالتي እዚ ቁጽሪ ዝኽትሪኦ ከለኻ ኣዝዩ ዘሰክፍ ቁጽሪ እዩ መጠን ሞታቱን ክትሪኦም ከለኻ 3.19 ሚሊዮን ኣቢል በጽሕሎ ማለት እዩ ስለዚ ብቁጽሪ እንተሪእናዮ ዳርጋ ክንደስ ብኤርትራ ዝኸውን ሰብ በዚ ሕማም እዚ ተጎዲኡ ከም ዘሎ ማዕከናት ብዙሕ ግዜ ወይ ከዓ ወድብ ጥዕና ዓለም ኣስፊርዎ ዘሎ ሓቂ ማለት እዩ ስለዚ ክሳብ ክንዲ ዝጎዳእነት ንዘለዎ ሕማም እንታይ ገር ተከናኸኖ ትኽእል ክትፍውሰሉ ዘይከኣልካ ሰዓት ማለት ዓለምና ብዙሕ ግዜ መንገዲ ፍወሳናቱ ተነዲዩ كنا دصنيحو صافج ግን ጭቦት ዝኾነ አጋባ ፋውሳ አይተረኽቦን እቲ ሓቂ ተረኺቡ ዘሎ ሰዓት እዚ ሓገዛው ሕክምና እዩ ስለዚ ሓገዛው ሕክምና ኻኒ ንውጽዓት ሰባት ምስካል ሕድር ሕማማት ዘለዎም ሰባት ኣዝዩ ኣድማዒ ኣብ ዘይኮነሉ ደረጃ ስለ ዘሎ ብኡ መሰረት ንዕኡ ንምፍዋስን ንምጥፋእን ዝመጽእ ለውጥታት ክህሉ ስለ ዘለዎ ተዛዓቢ ለውጥ ኻኒ እቲ ስነ ምግባራዊ ለውጢ ዝብሃል ማለት ኻኒ ለውጥ تنخي تبتحمم تنخي تحمم نخي تلكفن كتجورم زجبا أكاد انقاطات يوم تم عبيتي وصيتاويان كوينهم ودبت أن عالم يكون كالوت محبرات أن عالم الزارة وعالم زلوا سلازي لو تاتي مسي أبهيوت تلوتي كم زرعنايو أسكع في لوت نيرو سابز حجوان حجي أبستزام هذا زخنا دحان سلام أبزلوا جزي كوينو جن كم زرعنايو نيابع الهندي هد إزبال قصري قص نيرو في مجمرة ناي بعل برازيل كان مجمر يصلوا لتنبرت قصري بعل هند ግን هدأدون لقسقاس نيرو بمسارات كأني اتي مستبزح حزب زخيد مستي ركب نايت حزب زخيد مستستفعلي محبراوي هيوت نايت حزب زخيد شللتنا تندحرنا بزح خيدو بتحمام كأني بمسارات ناي مزحن قصر ناي موسخن موتات قديات نايت حمامت ناي مزحن درجة سلازخيد سلازي كل جزء زحمام زي كقطعن كتحزن ويكأني كملخن ندحر كوينو
بعلخ تجبره لو تيجي سببنا كخمت حزب خجبره تصنحي ويكأني خمت حزب يرتاح خجبره تصنحي نجارات تنقعتها تندع جبركا نفسها بخيم من قدي كافت حمامتي أقليلكا أنها توحس يتعبي نجار سلازم طبعا عبيتي وحوسات من قد تزبهالو نالبات أبز حجوام زع كتابة كالين اللي على الله قدمي وجن تزعبي وحس زخنة أرستي ناي مكلا خليقة تحسب زلك مالتي لازم توحس زبهال حداتي personal distancing ويكاني نفس وكف مرح حق مفنتات ناي نفس وكف سب كون نكلو كون سجيرو كاني تي قد ناي مستنفاسن ناي مهنطاسن زغبر ورص زخونه تግባራት ማለት እዩ እዚ ማለት ከዓ ሓደ ሰብ ዝዛረበሉ ሕቀቱ ክሕሉ ክላለዎ ኣብ ዝህንጽሉ ኣብ ስዕለሉ ሰዓታት ካኒ እቲ ግቡእ መከላኸል መንገዲ ማለት ኣብ ዝተዓጽፈ ብርኪኢድ ኣቲኻ ክትስዕል ክትህንጥስ ከም ዝግባእ ምክንያቱ እንታይ እዩ እዚ ከም ተቀድማ ቢሉ ብዙሕ ግዜ ክዝረብ ጸንሐ ነቲ መጠን ናይቲ ቫይረስ ኣብ ኣየር ከይዱ ንኻልእ ሰብ ክለኽፈሉ ዝኽእል መንገዲ ስለ ዝቕንስ ማለት እዩ عقم ترقيبه دحرايون دحري بس جزية زمت عقام مكلاخلون الله ماسك نايم الباس بحري زي مكلاخل شفان عف نايم الباس بحر خاني أزي وصيت هوي مالت طرح بكورونا نزارب سلازلنا نمبر متأن بسعال زم حالف حمامات أبز وأنا زخطر يوم كله خافت حكمنا هذا زمت وخازي وحدات يوم زي مالت كات دايو كافتي نايت حبرت سب متن تجبرات نايتي بحري خوني خالي كم أون توسخي مسفرحون كتح حزي خالي سأل حيميل كار جزانا صاون قالت خالي أنا قربن تي أبت حكم الناس عمت أن بسعال ناف حكم الناس مسأل ويكأن نورمال لا يسعال فيروس زت قوة عيت حمامات نداقود له زخد له استرائي له جزئي سلازي كم بحري نزقوا نزي زلوا كورونا فيروس قا أنت تبعله كم بحري جنت ماسك نفس وكف ناي متحلاف ناي فيروسس نورمال حمامات ولا يكون دامبر ناي مكل خال عقمون سلازه حياسه خابت حدا خافتي غبو سنه مغبراوي مكل خال ناي اكلات ناي طنا مالتي اتي قصيلو زمص اب اكوب حبرتسب كل غزي غداي ناي زحمام زخونل منغدي منياتو نتايو قلطف ناي مربح تخولون ناي ملبع تخولون زلو حمام سلازخونه مو خاني كاب حدا مدروايتا ناب حدا مايتا بقليلو بمتنخاف كم حالف سلازخل صعقب زلو كاب كبلو ساعات صعقب زلو كنهات ابت وفرلو ساعات اب كمزي ات فيروس متن قصرو እንዳወሰخن እንዳደየበን خيدي خيلي بمنصر زمدياب نايتي قصرن زاربلو زلنا خاني متن حومات كان قدايات كان كا كوسخ يخل مناتو حصير ابنت ناي بعل هنديلنا قدام بيلنا الله سلصنحنا مالتي ስለዚህ ነዚን ወድ ከምዝን ኸይመጽ ከም ዝበልናዮ እቲ ምፍነታት ማለት ማሕበራዊ ሰብ ምፍነታት ይኹን ጽሬት ኣዳውካ ኣብ ኩሉ ማሲ ሓፈሻዊ ኣዳውካ ኣብ ግቡእ ንሕዲ ጽሪኻዮ ክንክንት እንድሕር ዲ ሓሊኻ ናይ ኣዳውካ እቲ ሕማም በቀሊል ነክተ ናይ ምርባሕ ወይ ከዓ ናይ ምልባዕ ተኽእሎ ባይታ ትኸውን ኣለኻ ማለት ስለዚህ ኣብ ከምዝን ወድ ከምዝን ዘተኮረ እዩ ዝያዳቲ ውጽኢታዊ ዓወት ኣብ መዳይ ምክንኻን ናይ ዝሕማም እምበር ኣብቲ ካልእ ሕክምናዊ መዳያቱ ኣዝዩ እንድሕር ኣብቲ ደረጃ ትበጽሕካ ኣብቲ ክፉእ ደረጃ ዝበሃል ማለት መሰረታዊ ዝበዝሕ ግዜ 80% እኳ ፍቑስ ዝበለ እንትኾነ ሕማም ኣብቲ ክብድ ዝበለ መልክዕ እንትበጽሕካ ግን ንኽትከላኸሎ ንኽትፈውሶን ኣዝዩ ክብድ ይብል ስለዚ ነቲ ክብደቱ ብምርዳእ ነቲ ጻዕቁ ብምርዳእ ነቲ ሓይል ናይቲ ሕማምቲ ብምርዳእ እቲ ክትገብሮ ዘለካ ስነ መግበራዊ ምክንኻን ናይ ኣካላት ወይ ከዓ ስነ መግበራዊ ቅጥዕታት ንስኻ ከም ሕማምቲ ንኸይሓልፈካን ንኸይመጻካን ክትገብሮም ዝግባእካ ነጥብታት ምኽዕባትን መምዕባይን ወይ ከዓኒ ለውጥ መጺ ማለት እቲ ክትገብሮ ዝግባእካ ነገር ክትገድፎለካ ማለት ከም ዘይምዃኑ ክንፈልጥን ክንርዳእን ይግባእ ማለት እዩ ሳታ ገዳሲት ነጥብ እዚኣ ለውጥ መጺ ማለት ሕማም ጠፊ ወይ ተቆጻጺርናዮ ማለት ኣይኮነን ንኣብነት ኣብዚ ቀረባ እዋን ማለት 25 ሓልፋ hamሎም ማለት hamሎም ሰንበት ኣብያተ ክርስቲያንን መሳጊድን እቲ መወዳእታ ማለት ካብቲ ደውሎ ወጻንሐን ኣስታት ዓመት ንቡር ናይ እምነት ስራሕት ይጀምረና ኣለዋ ናብ ከምኡ ትዕዘቦ ብዙሕ ነገራት ክህሉ ይኽእል መጓዓዝያ ምስ ምኽፋቱ ዝረአ ሸለልትነት ኣብቲ ዘይንቡር علاقات تريال الأوان كما بانك دعم سلا زرعي رجعات أبجزي أزيو أسكاف خون غليب عيني موياوين كراين كله تتراسب جن كم درجة يلن تحمامون تجمع زلوا يكونن نتبالت شللت النت يرأي ما انتايم ملكا كم زعين شللت النت كم عينة واجا كخفلنا يخل لكعي مالات كساب حديث أنا حنا درجة زحقوس درجة أيو
مالت متن تحمامتي ولا خساب 3000 قصر نبصح متن موتاتنان متن اب حكمنا توشيوم زلو زبحال قصرن كتريون كلخا بمزمار 3000 قصر بصحنا خنكلنا دارغا 3000 كباتهم كاني استفانو يوم ابت حيدتنا يا مايت قصرتات يتي زلوانا ناي مغداتن ناي كبود اب حكمنا توشيوم زلو غزي مالتي حفشاو ግን كتريو كلخا از حمام زي يلن كتب الحركونكا ازي نفسها معشاو طرح تزعابي ነገር ምክንያቱ ይረዩ ኣብ استفاله መራኸቢ ናይ ኢንተርኔት ቁሸት ኮይናት ሁሉ በላብ ዓለም ዚኣ استفاله ጽሑፋትን استفاله ቪዲዮ ክሊፕስን ብዛዕባ ኮንስፒሬሲስ ወይ ካኒ ዘየሊ ሓሳባት ብዛዕባ ዝሕማም እዚ ይረዩ ነዚ ከም ግምት ወሲድካ እንድሕር ትዛረባ ኣለኻ ኮንካ ኣብ ዓለም የለኻኒ ክብል ድኽእላኒ ምክንያቱ ንምንታይ እዚ ኣብዚ ሕጂ እዋን ንሪኦ ዘለና ብራዚል ሳልሳይ ዓለም እያ قدامي عالمون يكونتن هندي كمو سالسي عالم درجات حسو زلون هاجراتين زين هاجرات زياتن تن قدامي عالم ولا قاصرو دحنا بزخونه درجه خوردو يخالا دا امبر زين هاجرات زياتن كن ازين اسفح حالو زلو ازين زسيالو زغدالو زلو هاجراتين سلازي اتناتاتن مغداته خاني كم تقدو ابلنا استزاربنا بشللت الناس مصي سلازي حبرتسب شلل كبل نحر جميرو وي حد محبراوي سب شلل كبل نحر جميرو ننفسو دحان كون خالي من اساي كوينو كال كوينو نتحمامتنا مصوار تخلو نتي ناي تحمامت غدات لاي فوكس ابز بلا ملك ابز غلصلو كون خالي زغودو زلو كن ولدو عبيت سبات ناي مغدا درجه زلو ነገር كم مخان فليتنا اتحمام اب عالم كم زلو ماس ميديا ادناويصو زنبر عمت ملو ماس ميديا طرح ديكونون نهاجرناون كنترياو تخوينا بزح غدبات بزح لوطታት ክግበር ዘገደደ አይት ሕማሚ ስለዚህ ዓለም ተናውጻትሉ እናሃለወት ከላ ንስኻ የለን ክትብል ንሕር ጀሚርካ ኣነ እንድዒ ርዲኢት ኣብ ርዲኢት ናይ ሙዳል ተደይ ኮይኑ ካል ታይ ዝበሃል መግለጽ ዘለዎ ነገር ኣይኮነን ስለዚህ ነዚ ነገር ግን ክሕልዎ እንትኾንካ እቲ ጸናሓካ መንገዲ ጽቡቕ ስለ ዝኾነ ክሳብ ዝዓወት ዘብጽሕካ ንሕር ሃሊ ኮይኑ ምናልባት ክብደታት ነይሩዎ እዩ ምክንያቱ ዓለም ወድብ ጥዕና ዓለም ነዚ ነገር እዚ ክዛረበሉ እንከሎ ህዝባዊ ጥዕና ኣማኪሉ ኣብ ዝዛረበሉ ዝነበረ ግዜ እንታይ እዩ እዚ ሕማም እዚ ጥዕናዊ ጉድኣት ማሕበረሰባዊ ጉድኣት ቁጠባዊ ጉድኣት ከምጽእ ከም ምዃኑ ተለልዩ ኣብቲ ሰዓት እቲ ነዚኣቶም በመኸመ መንገዲ ክትሓዘሉሎም ተሓንቲ ነፍስ ወከፍ ሃገር ናይ ገዛእ ነፍሳ መከላኸሊ መንገዲ ስትራቴጂስ ወይ ከዓኒ ቅጥዕታት ኣውፅያ ክትከላኸል ዘፍቀደ ኢኒር ስለዚህ እቲ ቅጥዕታት ምናልባት ክኸብድ ይኽእል ግን ካብ ቅጥዕታት ምኽባ ከቢዱኒልካ ሸለልትነት ምርኣይ ቅጥዕታትካ ክፎክሰካ ከለውን እቲ ጥንቃቐታትካ ከዓኒ ዝነበረ ክፎክስ ከሎ እቲ ዝነበረ ቅጥዕታትካ ከዓኒ ክተመሓይሾ ከም ዘለዎ ክትቀጽሎ ከዓ ዝበለጸ እዩ ኣብዚ ሎም እዚ ደይ ምሕማም ማለት ወይ እውን ውሑድ ቁጽሪ ዕዉት መንገዲ ገስጋስ ናይ ኮሮና ቫይረስ ምርኣይ ማለት كم إلك هذا قصة النجار كم زي كنا مالتي نياتو الفيروس زي حنسا عند حرك زور جميرو مخاني كم تزخي زلو شلت النت عند حرك خيط جميرو انتاي خون تقصر متن حماماتن دقدون ملكفتن دعابي خير مالتي سلازي أبزع عبي له درجة خاني مستدس أنا حكايو ناي انتاينا نقوله مرقات من قدتات كلا أجزي ناي مرقات من قدتات كما تصون تقول الله كمون دحر مزيو خاني تقولات مليسو انتاي ندا غبري خيد تي اب محبراو قطباوي حتى ندا عقر ندا عقي خدكا مالتي سلاز نزيتات نختفاقس ندحر كونكا مستفقسات نسخا اتي سنه مغبراو بحري قير ايكون دبحالله سنه مغبراو بحري كتحزوخ تقلالكا نت سنه مغبار حريز حيسكا خايخا نتي عوت اب زياده زرخ درجه نختب صحون كتعبيون كتحسب زلكا سلازي اتسب اتمسرتاو مكلاخل منغدي يفلطون دحر كوينو فليط وون الله بزح غزي خزرب سلاصنه كتغبرو طرح يدلو فتحكا نصا خونكا مالت حمام تقاصاصيرنايو نصا اينا كم دلاينا نكون زبل ملختي كم زي كونه كنفلطن كنرداني يغبا مالتي نمعقابو انتاي كنغبرالنا زي 52 صنحكا زحلف عمت منغست إيرترا زتخطلو بوليسي ويا جباب بحكي هاجرن حزبن أدحينيو كم زغطولات صراحة كاب زيكاتي زسعبو نايكو طبعا تصرجمان هجي إذا حزنا دلنا أبيات مرت غفيتو كلتي محبراوي أقولوا زي بتكالاتون لا تخفت متيو تعرف دلو وحد خوني خالي هجي نزيان معقابة نتايك جبر الله تبلي هو زياراتهم بوليس ميكر سري أمو
ለውጥታት አምጽዮም አለው ፍሳዓት እዚ እዚ ለውጥታት ዝመጽ ጸንሐ ግን ካምንታዩ ካብታ አቀዲሙ ዝነበር ከም ዘልካዩ ካብታ አቀዲሙ ጸንሐ በመንግስት ዝተወስደ በስተፋሌው አካላት ናይ መንግስት ዝተወስደ ነገራት ክኸውን እንከሎ ክርስሳዕ ዘይብሉ ግን ናይ ሕብረተሰብ ተሳትፎ ኸ ኣብ ርእሲ ማለት ነው ዛዓቤ ሕብረተሰብ ተደይሳተፍ ነይሩ እቲ ሕብረተሰብ ዝተዋሃበ መምርሒታት ተደይ ትግብር ነይሩ ክትቋጸረውና ስጋኢ አሸጋሪ መኾነ ነይሩ ማለት ስለዚ እቲ ሕጂ ተሪፉ ዘሎ ለውጥታት ዝመጽ ዘሎ ኣብ ውሽጢ ዓድኻ ስለ ዘለኻ ኣብ ውሽጢ ዓድኻኒ ከም እንታይ ኣነ ሓስብ መሲልካ ኣብ ሓንቲ ስድራ ቤት ኢና ንዛረብ ዘለና ስለዚ ኣብ ሓንቲ ስድራ ቤት ኣቦ እንድሕር ፈቲሑ ውሉድ በቲ ሕጊ ክኸድዎ ጽንሕ እንድሕር ደይ ከይዶም ነናቶም እዮም ድኸዱ ማለት እዩ ስለዚ ነናትካ ምኻድ ማለት ከኣኒ ናብታ ገዛ ነናትካ ሒስካ ትመጽእ ኣለኻ ነናትካ ሒስካ ትመጽእ ኣሉ ሰዓት ከኣኒ ዝተፋላለየ ዘድልን ዘየድልን ተታሒዙ ይመጽእ ማለት ስለዚ ኣብ ከምዚ ደረጃ ዚና ንወርደልና ስለዚ ናብ ከምዚ ደረጃ ዝንወርድ እንተሃሊና ከኣኒ ተዛዓበየ መከላኸሊ ሕጂ እውን ደጊመ ክዛረበሉ ማለት ተዛዓበየ መከላኸሊ ሕብረተሰብ በዓሉ እዩ ድገብሮ ካልእ ማንም ሰብ ዝገብሮ ነገር ኣይኮነን ማለት እዚ እቲ መጺ ዘሎ ለውጢ ክህሉ ስለ ዘለዎ ይመጺ እቲ ትግበር ዘሎ ለውጥታት ኣብዚ ሰዓት እዚ ኣገዳሲ ስለ ዝኾነ ግዜኡ ስለ ዝኾነ ተባሂሉ መጺ ኣሎ ክትዕቀብ ትኾንካ ግን ተሳታፊ ክትኮን ኣለካ كم تتصنح كاي تساتفناتك كتغدل كتكእል يبلكان تساتفناتك نتعبيها طرحي خاني اتعود كامل زخون ماتي سلازي نخستو زحدق ነገር አይኮነን زياده ግን حجب ساعات زنزاربሉ ዘለና መንግስናቱ ለውጥ እንድሕር ገይሩ እቲ ጸነሐ ሕግታት እንድሕር ክፋኾሰልካ ጀሚሩ እቲ መሰረታው ናትካ ናይ ነፍስኻ ነፍስ ወከፍ ሰብ ክገብሮ ዝግብኦ ለውጥ ግን ክትግበር ጥራሕ ይደሎ ክፈርስ ክፎኩስ ዝኽእል ነገር አይኮነን ምክንያቱ እቲ ቫይረስ ክሳብ ዝሃለወ እቲ ሕማም ኣሎ ማለት እዩ እቲ ሕማም ክሳብ ዝሃለወ ኻኒ ኣብ ሕብረተሰብ እንድሕር ኣትዩ ኻኒ ከም ዝጸንሐ ቅልውላው ከምጽ ስለ ዝኽእል زيد لساعبينات نخيمص كتنقق يغبا بعلاتنا بصبق نبعل علينا ملكه بعلاتنا بز حجي وانا بانا بصبق نبعلنا اب دغه غنا بزن معراوين هاغرات ولاو انكا تخل نغرات غيرن كبقع استوسنا ناي معراو هاغرات ولاو ناي اوروبا هاغرات نزي بعلات زي اب غزها هون كان محلف مدرخاتين وسيدا نحنا نصانات رخيمنا تبعلاتنا بغبو منقد نحلف نهلو نخون نزي نغر زن خقصللنا غن انتاينا هنغبرلنا እቲ መሰረታው ጥንቃቄ እንጂ ናይ ህዝብ ጥራሕ ክንብል ለይኮናውን ነፍስ ወከፍ ትካል ንኣብነት መሳጊድ ኮና ኸላ ቤተክርስቲያናት ኣብያተ ክርስቲያናት ኮና ኸላ ካልኦት ኣገልግሎት ዝህባ ናይ ማይ ናይ ገለ ዝተፋላለየ መንገዲ ሰብ ክእከበሉ ዝኽእል ደረጃታት ኣብ ዝኾነሉ ግዜ እቲ ሕጊ እቲ ቀጥዒ ክህሉ ክኽእል ኣሎ ሆስፒታላት ከይተረፋ ማለት እዩ መወዳእታ ዜርና ሰብ ሓይውና ሆስፒታል ስለ ዝመጽእ ኣብ ሆስፒታላት ከይተረፈውን እቲ ሕጊ እንድሕር ደይ ሃልዩ እቲ መሰረታዊ ሰብ ክገብሮ ዝግብኦ ናይ ምክልኻል ናይ ሕማምት ናይ ምክልኻል ጥንቃቐታትን ብቕዓትን እንድሕር ደይ ሃልዩ ኮይኑ እቲ ሕማም ካልኣይ ግዜ ናይ ፈኸም ናይ ምባል ወይ ከዓ ካልኣይ ግዜ ናይ ምትኳስ ተኽእሎ ክህልዎ ይኽእል እዩ ስለዚ እቲ መሰረታዊ ነገር ጥንቃቐታት ብፍላይ ከዓኒ ፅሬት ኣዳው ብሳምናን ማይን ከም ትግቡእ ዝበሃል ቀዲሙ ስግዲ ዝተዘርበ ግቡእ መከላኸልሽ መሸፈን ኣፍ ምጥቃም ብፍላይ መስራት ኣብ ተራኸበሉ ኣብ ተእከበሉ እንታይ እዩ ጉድኣት ተጉድል ኣለኻ ማለት እዩ ንስኻ ንኻልእ ሰብ ክትበፅሓሉ ዝግባእካ ጉድኣት ተጉድል ኣለኻ ስለዚ ሓላይ ምዃን ይዝድለ ዘሎ ብሰዓት እዚ ስለዚ ተሓልዮት ከኣነ ንስ ወከፍና ክንተሓልየሉ ዝግላና ግዜ ስለ ዝኾነ ሓላይ ናይ ምክንያቱ ጽባሕ ንጎነት ሰብ ክንረኽቦ እንድሕር ኮይና እንድሕር ደይ ሓሊናዮ ክንረኽቦ ይንኽእል ኢና ምስቲ ሕማመት ብምኻድና ንዛረብ ዘለና ስለዚ ነዚ ነገራት እዚ እጂ ሲኢና የጸናሕና ንረክብ ስለ ዘለና ምስኡ ከኣኒ እቲ ሕጊ ታንገሮልና ማለት ክነተግብሮ ክንከላልና ነፍስ ወከፍና ማስክና ወዲና ኣብ ግቡእ ዘረባ ክንዛረብ ከልና ይሄን ሚን ክንባሃል ከልና ብግቡእ መንገድና ጽሬት ኣዳውና ብግቡእ ኣብ ንህንጽሰሉ ኣብ ንስዕለሉ ወይ ከኣኒ ስርዓተ ምስትንፋስና ደይ ግቡእ ስርዓተ ምስትንፋስ ተጋባት ኣብ ንጥቀመሉ ሰዓታት ከምቲ ዝተባሃለ ኢድካ ዓጺፍካ ኣብ ብርኪ ኢድ ኮንካ ክትስዕልን ክትንጥስን ከም ዝግባእ ማለት እዩ ብኡ መሰረት ከኣኒ እቲ ኣብ ማሕበራዊ ህይወት ኣቲና ኣብ ንሰርሓሉ ሰዓት ኣብ እኳሳት ኣብ መዝሓሉ ሰዓት ከኣኒ ርሕቐትካ ሓሊኻ ብዝተኻእለ መጠን ፅሬትካ እናሓልኻ ከኣኒ እቲ መከላኸሊ መንገድታት ከተተግብርን ክትፍፅምን እቲ ዝዓበየ እዚ ኢኻ እቲ ክዕውተካ ዝኽእል እምበር እዚ ተደይከውን ነይሩ እውን ኣይምተዓወትና ነርና ብመሰረቱ ስለዚ እዚ ስለ ዝኾነት ናይ መንገዲ ዓወት ክንተግብሮ ክንዕኡ ከኣኒ ዝያዳ ክንሕዞ ይግባእ ምክንያቱ ዘየድሊ ሰዓብን كاين خفل زي الساعبين كاخي مصانا مالتي طبعا موداتا صوم تفتحو مرعاتات كاب حجني اورب كبزح يخيليو او خبر زلو طنقاقات انتاي مبلكا بفلاي انتم صبوراي تفتحو تباهيلو اورب ناي مغفح نغراتون كل سلازخل انتاي مزخاخر ما كان احتراب بالكا غيزيون سلازاخلنا دل هو مرعاتات كغاطمي
ባህርያዊ ማሕበራዊ ሕቶ ስለ ዝኾነ ማለት እዩ እጂ ኣብቲ ባህርያዊ ማሕበራዊ ሕቶ ከኣኒ ንዛረቦ ዘለና ምስ ህልው ኩነታት ናይዚ ዓለም እዚኣ ንዛረብ ዘለና ማለት ስለዚ ኤርትራውን ሓንቲ ክፋል ናይቲ ዓለም ብምዃና ሓንቲ ክፋል ናይቲ ሕማም ተጎዳኢት ሃገር ከም ምዃና መጠን እቲ ጥንቃቐታት ክህሉ ኣለዎ እየ ዝብል ማለት ሲ ወላ ሓንቲ ካልእ ዘዛረብ ነገር የለን መርዓ ሃልዩ ወራይ ሃልዩ ትገብሮ ነገር ምትእኻባት መጠኑ ክውሕድ ክኽእል ኣለዎ ትገብሮ ወራያት እውን ወጻኢታቱ ክትቅንስ ክትክእል ኣለካ ምክንያቱ እቲ ግዜ ርኢናዮ ኢና ኩላህና ማለት ሲ ከቢድ ግዜ እዩ ነይሩ ዘሕለፍናዮ ግዜ ቀሊል ግዜ ይነበረን ስለዚ እቲ ወጻኢታት እውን ብመሰረት ነቶም ተመርዓውቲ ወይ ከዓ ነቶም ሰብ ቃል ኪዳን እንዳእዩ ክሕግዞም ዝኽእል ወጻኢታት ተኣኪብናዮ እምበር ንሕና ስለ ሰብ ኣኪብና ወራይ ጌርና ምልዑልና ስተይልና ስለ ዝበልና ንዖም ኣይንጠቕሞም ኒና ወራይና ከዓ ግፊዕና ከዓኒ ኣይንናኣደሉ ኣይንውስግ ኣይንፅረፈሉ ምክንያቱ እንታይ እዩ ኩሉ ግዜ ኣብ ዓለም ክልተ ነገራት እዩ ዘሎ ትናኣድ ትኽእል ኢኻ ክትፅረፍ ትኽእል ኢኻ ወራይ ከዓ ኩሉ ግዜ መንኣድ ኢኻን መፅረፍ ኢኻን እዩ ስለዚ እቲ ዝዓበየ ነገር ግን ጥዕናኻ የስእነካን ዘይስእነካን ዝብል ሕቶ ኢና ነምፅእ ዘለና ሕጂ ማለት እዩ ስለዚ ምስ ደረጃ ጥዕና ነወዳድሮ ስለ ዘለና ንጥዕናኻ ከዓ ዘይተኸፍሎ ነገር የለን ስለዚ ውራይ ምምፃእ ማለት ጥዕናኻ ኣብ ምልክት ሕቶ ምእታው ማለት ከም ዘይምዃኑ እቲ ህብረተሰብ ክርዳእ ክኽእል ኣለዎ በዚ መጠን ከዓኒ ጥራሕ ምርዳእ ደይኮነ ከዓኒ ተግባራውነት ናይቲ ኣቐዲሙ ንገር ፀንሐ መንገዲ ጥንቃቐታት ከዓኒ ኣብ ቦትኡ ክህሉ ክኽእል ኣለዎ ስለዚ ከምቲ ግቡእ مستقال متن سدرا بيتاوي وراي أنت تجبر له جزية بسدرا بيت من قدي معناته نبغى خازم متصب ولا بفتاوي خا يكون دامبر درجة يتفلطوني خا نسخات عدمو زل خاسب فتاوي خاص اللي يكون دامبر درجة خونه يتفلطني خا ما تيسب زعات حمام زل كهلو كنا تفلطون جري الله سلازي كتحلفون لحد تقول كون كات حمام كاني قال حبرة السب ويكان كان فتاوي تقود سلا زل خا بتمسرت هاو تنقع خلو بتمسرت هاو قمت تجبرت أنا حق قد ما بيلو أنا حكوا ورا عديس أنا حكويني كنا نابز جزء كورونا ورا أنا حيو بستقال متن مسؤول مساس العنت أبع على ناي وراتنا ويكاني ناي ما فساس ما سنسرعات مرعاتنا خلو تزعابين زبلت أنا من قدي خلنياتو وحسنات هيوت سلازغونة مسرت هاو حطها مالتي الرأي مو دكتور ساميل كفلاي سلة ذهب كان مبرهي بسنة خططلتي دكتورة تاب استوديو مسجنكها أب زغط الأوان بخال أرستي ترخيبنا في الزرارب تسفانا العليو يعني الله روح اسبع لك آمين يا حبيبي زي خبركم تخططلتي دكتورة تاب استوديو لمي عدالين هذا برنامج باب زازين لنا زمزل سومن بخال زعبينا نرخب كساب شعو سلام